سلام، دروت و دراہبات بلوچی دربرجاہ ءِ واجہان و بانکاں۔ استاد نور محمد نورل، بلوچی زبان ءِ موسیقی ءِ تاجدار، بلوچی ءِ موسیقی ءِ کوہیں کلات، و استاد برکت برجان، عہد ءِ زندہ دل، بلوچی ادب ءِ پہتویں، مزن نامیں، مزن قد و بالادیں نبشتہ کار، ہر دوئیناں وش اتک گوشاں چہ دل ءِ جہلانکی ءَ۔ ایشی کہ یک لچہے پہ استاد نور محمد نورل ءِ شرف ءَ و استاد برکت برجان ءِ پاگواجہی ءَ بلوچی دربرجاہ ءَ برجم دارگ بیت۔ گال بنگش و بنگیج جہاندار و جہان ءِ، بے گال ءَ جہان ہچی و بے نام جہاندار۔ گال نام منی، نام تئی، نام ہدائے، بے گال ءَ من و تو ہداوند مجاں گار۔ گال بنگش انت ہر چیزی ءِ، گال آسر انت درست ءِ۔ گال بنگش انت ہر چیزی ءِ، گال آسر انت درست ءِ، گال میانجی ءِ توجیل انت و سرکاری ءِ گردار۔ بے گال ءَ نہ بیت گپت، نہ بیت گپت، نہ بیت کرد، گال انت کہ گپتار بنت، گپتار بنت کردار۔ گال پاکیں کتاب انت و ہداوند ءِ گلیں تران۔ گال پاکیں کتاب انت و ہداوند ءِ گلیں تران۔ گال انت کہ بزانتش بریں پہنام، بریں آشکار۔ گال انگر و گال ترونگل و گال برتکگیں بیر انت۔ گال تراپ کنیں ترمپ، سچکانیں سسا، گل و گلکار۔ صد بژن کہ سلگاریاں گال کرتگ انت پولنگ، گنجیں کہ گہیں گال پلک ششتگ و پلگار۔ سلام و دروت و دراہبات پیش کناں بلوچی دربرجاہ ءِ واجہان و بانکاں۔ مروچی 3 مئی 2020 انت کہ استاد نور محمد نورل ءِ شرف ءَ یک لچہ گوشی دیوانے ماں سوشل میڈیا یا بزاں واتساپ ءَ برجم دارگ بیگ انت کہ آئی ءِ پاگواجہ استاد برکت برجان انت۔ دیوان ءِ ہاسیں مہمان استاد علی عاقل رند، استاد علی جمعہ زامرانی، استاد چاکر علی ابرار و پروفیسر بانک کارینا جہانی انت۔ مئے دیوان ءِ پاگواجہ کئیت و مارا اجازت دنت، گڑا دیوان ءَ بنگیج کنیں۔ سلام و دروت و درہبات بلوچی دربرجاہ ءِ بیل و ہمبلاں، ہر کجا استے وش و سلامت باتے۔ مئے واجہیں برات و ہاتونیں گہار و قابلیں احترامیں استاد و بیل و ہمبلاں کہ مرچی ما و شما نشتگیں دیوان ءَ ہوریں و وتی دیوان ءَ ما بندات کنگ ءِ ہمیشیں چن و لانچاں ایں۔ اللہ شمارا وش و سلامت کن۔ ما شہ وتی دیوان ءِ پاگواجہ، واجہ استاد برکت برجان ہوت ءِ سرکماشی ءَ و مئے دیوان ءِ ہاسیں مہمان واجہ استاد علی جمعہ زامرانی، علی عاقل رند، پیروک چاکر علی ابرار و پروفیسر کارینا جہانی گوں واجہ استاد میر جان میر ءِ سرکماشی ءَ ما دیوان ءَ مرچی واجہ استاد نورل ءِ شرف ءَ ہمیشیں بندات کنگ ءَ ایں۔ امید انت کہ شمارا مئے دیوان وش لگیت و ہما بیل و واجہ کہ ادا دیوان ءَ گوں ما ہور انت و البتہ پہ دیوان ءِ دلبڈی ءَ و شاعرانی دلوشی ءِ واسطہ دیوان ءِ توکا وتی پلاں راہی بکنیت و دومی ہما مردمے کہ ادا دیوان ءِ توکا بہر زرتگی وتی شعر و گال و لچہاں کہ وانیت و البتہ اگہ لوٹی وتی بتا روان بدنت تاکہ ما اے دیوان ءَ پدا رد و بند دئیں و بلوچ ساچ یوٹیوب چینل ءِ توکا پہ مدامی ایرے کنیں کہ آؤکیں پدریچ ءِ واسطہ ہم بمانیت و بچاریت و ما وتی بانکیں گہارانی ہم منتا گریں کہ گوں ما ہم نیاد و ہم دیوان۔ امید انت کہ مئے شمارا اے دیوان وش لگیت۔ بنگیج گوں اللہ پاکیں ناما کہ مزن مہربان و پہل کنوک انت۔ دروت و درہبات و سلام دیوان ءِ مڑاہداریں برات و دوست و واجہاں۔ وش و وشدل و وژنام باتے۔ واجہ میر جان تو مارا شرپ داتا و استاد نور محمد نورل ءِ استاد ءِ واجہ ءِ شرپ ءَ شما دیوانے گپتگ و جوانیں کارے کتگ و مارا اے شرپ داتگ کہ دیوان ءِ پاگواجہ ما اے ڈولیں نزانتکارے کتگ۔ اے شمئے مہر انت۔ و راج مہر انت براتانی۔ اللہ شمارا وش و سلامت و وژنام بکن۔ واجہ دیوان ءَ ما شمئیگا ساڑی انت و دیوان ءَ بنگیج کنت و ما شمئے ہمراہداری ءَ وتی بالاد ءَ وشنود کنیں چہ دریں دانک و لچہ و گالاں شمئیگاں۔ منتوار واجہ۔ بلوچی دربرجاہ ءِ بیل و ہمبلاں، یک رندے پدا ما شمارا وش اتک کنیں دل ءِ جہلانکی ءَ کہ شما گوں ما ہمنیاد و ہمتران ئے۔ اللہ شمارا وش و سلامت بکن۔ ما وتی دیوان ءِ بندات ءَ کنیں۔ اللہ شمارا وش و سلامت کن۔ ما وتی دیوان ءِ اول سرا توار پر کنیں واجہ طاہر رحمان ءَ کہ آ بئیتیں وتی لچہ ءَ پہ دیوان ءِ توکا پہ مہمان و پہ گلیں گوشداروکاں ندر بکن۔ و ما توار جنیں یک رندے پدا واجہ طاہر رحمان کہ بیا دیوان ءَ وتی ہیال و لیکہاں درشان کن۔ دروت، سلام، سلامت بات ات منی بیل و باڑیں باسکاں و ہاتونیں گواراں۔ دیمے توار بنداں من وتی چیزا پہ شما ندر کناں، روان دیاں، سلامت بات ات۔ دروت دیوان۔ ترا گوں دگرے کارا کار نیستیں، ادا دردواریں مردم یار نیستیں۔ کلاہا دار وتی گواتے مبارتے، ادا دل سہتگیں دردوار نیستیں۔ تو زانئے دژمن پشتا وار کنتیں، چشیں بے غیرتیں سرکار نیستیں۔ ادے تیر و ہبر مئے سینگا سک، منا رہشون ترا روزگار نیستیں۔ زاما دلار کہ بے روزگاری ءِ وجہ وتی برات کشارینگا انت۔ ادے تیر و ہبر مئے سینگا سک، منا رہشون ترا روزگار نیستیں۔ تپاکی ءَ مدامی کنتیں ما، برے رند و برے لاشار نیستیں۔ نہ انت نامے گنوکی تو نزانئے، ترا طاہر چشیں بستار نیستیں۔ ادا دردواریں مردم یار نیستیں، ترا گوں دگرے کارا کار نیستیں۔ واجہ طاہر رحمان، ماشاءاللہ، باز جوان ات، شمئے لچہ زیبا و دلکش ات۔ امیت انت کہ دگہ بیل و براہندگ ہمے وڑا ہمراہداری بکننت۔ باز وش واجہ طاہر رحمان کہ تو وتی لچہ پہ دیوانا ندر کن۔ ما دیمترا توار پر کنیں سلمان بیوس ءَ را کہ آ کہ وتی ہیال و لیکہاں پہ دیوان ءِ پاگواجہ، پہ دیوان ءِ مہمان، پہ دیوان ءِ چاروک و گوشداروک و مئے کلیں بیل و ہمبلانی واسطہ ندر کنتیں۔ ما یک رندے پدا توار جنیں گوں چاپاں واجہ سلمان بیوس ترا کہ تو بیا وتی ہیال و لیکہاں پہ بلوچی دربرجاہ ءِ دیوانا ساڑی بکن و بوان۔ دروت و درہبات پلیں دیوان، وش اتک کناں واجہ نور محمد نورل ءَ و استاد برکت برجان ءَ ماں بلوچی دربرجاہ ءَ۔ واجہ استاد میرجان میر ءِ رضا ءَ پد دستونکے چو اے وڑا انت۔ انتظار، انتظار، انتظار ءَ تئی، انتظار، انتظار، انتظار ءَ تئی، کشتنت ہر دو چم درد و وار ءَ تئی۔ مارا بدنام کت شہر ءِ دمک و دراں، مارا بدنام کت شہر ءِ دمک و دراں، بے وپائیں ہما دزگوہار ءَ تئی۔ دل کماتگ زہیرانی اوتاگیا، دل کماتگ زہیرانی اوتاگیا، داگ داتگ وتا رازدار ءَ تئی۔ کپتگاں مدتے بیت چہ تو دور من، کپتگاں مدتے بیت چہ تو دور من، دید ءِ وازمندگاں ماہ پارا تئی۔ مرچی سلمان زانئے تئی بابتا، مرچی سلمان زانئے تئی بابتا، چونیں گپے جتگ چم کمارا تئی۔ انتظار، انتظار، انتظارا تئی، کشتنت ہر دو چم درد وارا تئی۔ منتوار۔ باز جوان سلمان بیوس چہ تمپ کوشکلات ءَ کہ جوانیں شعر و لچہ و دانکے مرواردیں دیوان ءَ شکسات و بکشاتنتی۔ انتظار، انتظار، انتظار ءَ تئی، ہر دو چم کشتاں درد وارا تئی۔ ایش ات واجہ سلمان بیوس کہ وتی لچہ ءَ پہ دیوان ءَ و گلیں چاروکانی واسطہ ندر کو۔ نوں ما دیمترا توار ءَ پر کنیں واجہ اکبر داد ءَ کہ آ کئیت ایں دیوان ءِ توکا وتی لچہاں پہ ندر کن۔ و بلوچی دربرجاہ ءِ دیوان ءِ بیل و ہمبلانی ما منتا گریں کہ مرچی استاد نور محمد نورل ءِ واسطہ یک مشاعرہ و لچہی دیوانے اڈ داتا و ٹہینتاں، چو کہ شما سرپد ئے۔ و واجہ برکت برجان ہوت ءِ پاگواجہی ءَ ما دیوان ہمیشیں بندات کتا۔ و امید انت کہ شمارا اے دیوان وش لگیت و اللہ شمارا وش و سلامت کن۔ پہ بلوچی زبان واسطہ واجہ میر جان میر و اے دگہ بیل و ہمبلانی جہد صد ستا کرزیت کہ وتی زبان و وتی نوک باہندیں شاعر، وتی زبان دوست، وتی لچہ کار، وتی شہزانتیں استاد، وتی پروفیسر و اے دگہ دراہیں کلاس مردم ہور کتگ انت، وتی بانکیں گہار کہ آہاں درس دئیگا انت، چو کہ شما سرپدے ادا تمرین بوگا انت، درس دئیگا انت، روکپتی بلوچستان ءَ ما شمئے توکا علم ءَ گیشی بیاراں۔ چو شما وت سرپدے کہ بلوچی دربرجاہ ءِ دیوان ءِ توکا بازیں جاگہاں واجہ شتا کلاس گپتا و گونڈو وانینتگ انت و وتی گہارانا سکین داتا کہ بلوچی بلکاں، بلوچی در ببرنت و وتی بلوچی زبان ءِ سرا ما شما پکر بکنیں۔ الما اے چیزاں کہ ما وتی زبان ءِ واسطہ کنگا ایں، اے یک کسانیں چیزے نہ، یک بلاہیں ارزشے داراں۔ و باندا روچ راجدپتر ءِ توکا اے چیزانی بلاہیں ارزشت و اہمیتے بیتیں۔ و شمئے لک منت و مہربانی کہ شما دیوان ءَ گوں ما ہمراہداری کنگا ئے۔ یک رندے پدا ما وتی دیوان ءِ اے بیل و ہمبلانی درسانی منتا گریں گوں دل ءِ جہلانکیا۔ اللہ شمارا وش و سلامت کن۔ دیوان وش اتک کناں وتی ساڑی ئیں دیوان ءِ مہمانان ءَ و دیوان ءِ پاگواجہ استاد برجان ءَ و مئے گشندہ استاد نور محمد واجہ ءَ و استاد زامرانی ءَ، استاد پیرک چاکر، علی ابرار ءَ، استاد عاقل رند و پروفیسر کرینا جہانی ءَ گوں دل ءِ جہلانک ءَ وش اتک کناں کہ دیوان ءَ ساڑی آں و یک لچہ ئے گوشاں، پرشت ءُ پروش بیت، بخشش پہلی لوٹاں۔ آشوبی چو چیزے۔ سینگ کپچار بہ بیت چہ دلبند ءَ، سینگ کپچار بہ بیت چہ دلبند ءَ، ہون ءِ پینژار بہ بیت چہ دلبند ءَ، ہون ءِ پینژار بہ بیت چہ دلبند ءَ، سینگ کپچار بہ بیت چہ دلبند ءَ۔ سرا بستہ کپن مزارانی، سرا بستہ کپن مزارانی، بلوچ جہدکار بہ بیت چہ دلبند ءَ۔ سرا بستہ کپن مزارانی، بلوچ جہدکار بہ بیت چہ دلبند ءَ۔ و تہ ءِ رازانی چست ءُ ایری ءَ، تہ ءِ رازانی چست ءُ ایری ءَ، ساہ برو گار بہ بیت چہ دلبند ءَ۔ تہ ءِ رازانی چست ءُ ایری ءَ، ساہ برو گار بہ بیت چہ دلبند ءَ۔ ہون ءِ پینژار بہ بیت چہ دلبند ءَ، سینگ کپچار بہ بیت چہ دلبند ءَ۔ اے اکبر آترا دیارے پہ، اے اکبر آترا دیارے پہ، تیر امبار بہ بیت چہ دلبند ءَ۔ اے اکبر آترا دیارے پہ، تیر امبار بہ بیت چہ دلبند ءَ، سینگ کپچار بہ بیت چہ دلبند ءَ، ہون ءِ پینژار بہ بیت چہ دلبند ءَ۔ دیوان ءِ لک منتوار کہ مارا موہ دات۔ سینگ کپچار بہ بیت دلبند ءَ، ہون ءِ پینژار بہ بیت دلبند ءَ۔ ایش ات واجہ اکبر داد کہ شما گوش داشت، باز وش واجہ۔ نوں ما دیمترا توار جناں واجہ مصطفی مہر ءَ کہ آ بئیت دیوان ءَ وتی لچہ ءَ درشان بکن۔ واجہ مصطفی مہر، ما یک رندے ترا وش اتک کنیں پدا دل ءِ جہلانکی ءَ بلوچی دربرجاہ ءِ دیوان ءَ گوں بیل و ہمبلانی دیوان ءَ کہ نشتگاں ترا گوشدارگ لوٹاں۔ شعر ندر انت۔ وہدے سبا ءِ گوات کئیت، وہدے سبا ءِ گوات کئیت، زرد ءَ ہزاراں یات کئیت۔ وہدے سبا ءِ گوات کئیت، زرد ءَ ہزاراں یات کئیت، شپ کہ ستر زوراک بباں، وشاں دل ءَ باندات کئیت، وشاں دل ءَ باندات کئیت۔ چون انت، چون انت ترا درنگا تہی پاساں کپوت پریات کئیت۔ چون انت ترا درنگا تہی پاساں کپوت پریات کئیت۔ پدر بینت میرے میار وہدے ہبر چہ ذات کئیت۔ پدر بینت میرے میار وہدے ہبر چہ ذات کئیت۔ منتوار۔ وہدے سباہ ءِ گوات کئیت، زرد ءَ ہزاراں یات کئیت۔ اے سمے کسانیں ہمگنگل کہ واجہ مصطفی مہر کہ وتی لچہ ءَ پہ دیوان ءَ ونت۔ نوں ما دیمترا توار ءَ پر کنیں نادل حیات۔ واجہ نادل حیات، تو بیا وتی دیوان ءَ وتی لچہ ءَ ندر کن پہ بلوچی دربرجاہ ءِ دیوان و واجہ استاد نورل ءِ شرپ ءَ مرچی ایں اے مئے مشاعرہ ءِ دیوان ءِ تہا۔ دروت و درہبات دیوان ءِ بیل و ہمبلاں۔ پہل کن ات کہ پیسرا شما منی نام توار جت، من ساڑی نہ اتاں۔ یک دستونکے پہ شما ندر کناں، ہمل شوہاز ءِ۔ دنیا ءَ مہر و دوستی و واہگ بہا کتگ۔ دنیا ءَ مہر و دوستی و واہگ بہا کتگ، ما بس ترا زرتگ و چم ءِ تہا کتگ۔ ہورا چہ رند بیا کہ محبت ہوس کنت۔ ہورا چہ رند بیا کہ محبت ہوس کنت، ہورا چہ پیش یات ترا موسما کتگ۔ ما پہ بچلیں لاپ ءَ زری زر سفر کتگ۔ ما پہ بچلیں لاپ ءَ زری زر سفر کتگ، گوں ما ہدا ءَ آدم ءَ ہر دو دگا کتگ۔ یا تو نزان ئے مہر یا من گنوکیاں۔ یا تو نزان ئے مہر یا من گنوکیاں، تئی پیمیں بے وفائی گوں ما وفا کتگ۔ رہنیں زبان موکت دشتاری بخشتگ۔ رہنیں زبان موکت دشتاری بخشتگ، شیہا وتی بلوچی ءِ حقے ادا کتگ۔ او ہر کس منا بگندی تئی ترانگا کپیت۔ ہر کس منا بگندی تئی ترانگا کپیت، تئی دوریا منا ہمے پیم و وڑا کتگ۔ آ روچ انگتا منی چمانی چیدگ انت۔ آ روچ انگتا منی چمانی چیدگ انت، آ روچ ہملا منی دنیا یلا کتگ۔ دنیا ءَ مہر و دوستی ءِ واہگ بہا کتگ، ما بس ترا را زرتگ و چم ءِ تہا کتگ۔ جی بلوچی پلیں دربرجاہ ءِ دیوان ءِ بیل و ہمبلاں، اللہ شمارا سلامت و جاندرا بکن۔ نوں ما دیمترا توارا پر کنیں سیاوش سرپراز ءَ کہ پارسی زبان ءِ شاعرے و آ بہ وتی وشیں لپتہاں پہ دیوان ءِ واسطہ ندر بکن۔ واجہ سرپراز، پہل کنیت، واجہ سیاوش سرپراز، ما ترا وش اتک کنیں ماں بلوچی دربرجاہ ءِ دیوان ءَ۔ صدای بوق، باران، دود، فریاد زنی تنها، تعفن، بی‌کسی، گریه و شهر گرگ بی‌پروا. فرار از کوچهٔ بی‌عابر و طولانی دیروز و ترس از وحشت تنهایی بی‌انتها فردا. گرفتار میان واژه‌های سرد در دفتر، شکست خط در کاغذ، اسیر گنگی معنا. شبیه درد بابایی که دزدیدند نانش را، شبیه نام دارا که جدا می‌ماند از سارا. نشسته پای دیوار و پریده رنگ از چهره، تمام فکرش این شاید به پایان می‌رسد رؤیا. غمی بالاتر از حجم کم یک سینهٔ مسموم، غمی اندازهٔ هامون، غمی همسنگ با دریا. شده خالی ز هر احساس این شهر پر از نفرت، کمی تاریک و وحشت‌زا، کمی مانند یک صحرا. فراموشی بگیریم از هجوم درد بی‌دردی، فراموشی بگیریم از هجوم درد بی‌دردی. شبیه سنگ بودن شد شبی سهم تمام ما. ممنون و متشکر. ما دیمترا توارا پر کنیں سعید ودارا کہ سعید ودار بہ وتی جوانیں لچہ ءَ پہ دیوان بلوچی دربرجاہ ءِ بیل و ہمبلانی واسطہ ندر بکن۔ واجہ سعید ودار۔ دروت و درہبات ءِ منگہیں دیوان، دیوان ءِ واجہیں برات و بانکیں گہاراں۔ شاعرے استاد نور محمد نورل ءِ شرپا و واجہیں استاد، استاد برکت برجان ءِ گوں ایدگہ واجہانی اجازت ءَ۔ مارا جند ءِ بیل و یارا دروہتا۔ مارا جندے بیل و یارا دروہتا، درد وہدا درد وارا دروہتا۔ مارا جندے بیل و یارا دروہتا، درد وہدا درد وارا دروہتا۔ من گلے ہنی کتگ ٹپاں وتی، من گلے ہنی کتگ ٹپاں وتی، ما گنوکیں ہوش سارا دروہتا۔ دل کجا تاہیر کاری میتگا، دل کجا تاہیر کاری میتگا، اے درندا چم خمارا دروہتا۔ او واہگے سنٹیں کشارے بر نبی، واہگے سنٹیں کشارے بر نبی، مہر ہجگیں ملگزارا دروہتا۔ انگتا گنجیں سید من زندگاں، انگتا گنجیں سید من زندگاں، زندگی زندے ودارا دروہتا۔ مارا جندے بیل و یارا دروہتا، درد وہدا درد وارا دروہتا۔ وش واجہ سیاوش سرپراز و واجہ نادل حیات کہ تو وتی لچہانا شما پہ دیوان ء واسطہ ونت۔ نوں ما دیمترا توارا پر کنیں۔ مشتاق بسمل ء، واجہ مشتاق بسمل، اگاں تو ساڑی ء دیوان ء و بیا وتی لچہ ء پہ بلوچی دربرجاہ ء دیوان ء بیل و امبل و لچہ کار و اے دگہ کواس و زانتکار و ادیب کہ ہستاں دیوان ء توکا شہ زانت آہانی واسطہ شات بکن۔ سلام دروت پلیں دیوان ء باسک و امبلان، استادان، شہ شمئے اجازت ء یک دستونکے من وانان۔ اے وڑ انت۔ واہ گوں زندے میتگ ء جاہ نیست، یار منا جندے میتگ ء جاہ نیست۔ واہ گوں زندے میتگ ء جاہ نیست، یار منا جندے میتگ ء جاہ نیست۔ چو مرید نندیت مکہ ء پلیں، چو مرید نندیت مکہ ء پلیں، آنلا اندے میتگ ء جاہ نیست۔ پنو ء کیچ ء نندگ ء نیلنت، پنو ء کیچ ء نندگ ء نیلنت، سسی ء سندے میتگ ء جاہ نیست، یار منا جندے میتگ ء جاہ نیست۔ بیا دل ء آدینک ء بچار پاکین، بیا دل ء آدینک ء بچار پاکین، تو وتا گندے میتگ ء جاہ نیست، یار منا جندے میتگ ء جاہ نیست۔ زندگی بسمل کبری ء پیما، زندگی بسمل کبری ء پیما، تو کجا نندے میتگ ء جاہ نیست، یار منا جندے میتگ ء جاہ نیست، واہ گوں زندے میتگ ء جاہ نیست۔ واہ گوں زندے۔